السلام علیکم گل چاروکاں، شمارا منی سالہ ءِ نیمگ ءَ چہ پرمہریں سلام سر باتاں۔ ہر کجا ئے شاد و گل بات ئے، کدی ہم وتی زند ءَ گم و سکی و سوری مہ گندات ئے۔ گل چاروکاں، اگاں شما نوک ات مئے یوٹیوب چینل ءَ، گڑا مئے یوٹیوب چینل ءَ سبسکرائب بکن ئے و ساتھ ساتھ بیل آئیکن ءَ، بزاں کہ گھنٹی ءَ جنگ ءَ بے ہیال مہ بیت، تانکہ مئے نوکیں ویڈیو شمارا بہ آسانی دست بکپیت۔ گل چاروکاں، مرچی من گوں پزل ءَ و سلیم جان ءَ گوں اتکگیں گوادر ءِ ہما سیڑھی والا کنڈگ ءَ۔ سیڑھی والا کنڈگ گوشاں کہ سک باز برز ایں و ما ہمشیں اسٹیپ بائی اسٹیپ بزاں کہ پدانک بہ پدانک سرکپانیں و برز ءَ روانیں و انشاءاللہ ما کوشش و جہد ہمیش کنیں کہ ما اے سیڑھیاں سر بکپیں دانکہ برز ءَ آخر تک بریں و شمارا پیش بداریں۔ اے کنڈگ ءِ سرکپگ ءَ چہ رند گوادر ءِ ندارگ باز ڈولدار و زیبدار گندگ کیت۔ بزاں کہ پورائیں گوادر ظاہر بی، گوادر شہر ظاہر بی، اے سائیڈ ءَ دریا، آ سائیڈ ءَ دریا، توک ءَ گوادر شہر ایں۔ مئے کوشش و جہد ہمیش ایں کہ ما مطلب سر بہ بیں تا آخر۔ دعا کنت کہ مئے تہا انچیں ہمتے و قوتے اللہ بدنت کہ ما سر بکپیں برزا و شمارا پیش بداریں۔ انچو کہ شما گندگے ما سیڑھیاں سرکپانیں و اتکگیں داں اولی اسٹیپ ءَ سر بیتگیں۔ ادا من گرم ایں، کم مئے ویڈیو صاف نہ بی، چہ کہ موسم شما گندے گرم ایں۔ گل چاروکاں، ہمشیں دومی اسٹیپ ءِ واسطہ ما سیڑھیاں سرکپانیں و برزا روانیں۔ فضل و سلیم ہمشیں پیداگاں، فضل دست سرینانے کہ ما اتک نہ کنگا۔ برز یکدم دیر ایں۔ اے گوادر ءَ اے چڑھائی استیں واقع ایں۔ اے چڑھائی استیں گوادر ءَ واقع ایں۔ گوادر ءَ باتیل کوہ دیم ایں۔ ساد کنڈگ، سلیم ساد کنڈگ ایں؟ اے ساد کنڈگ ایں۔ اچھا، اے ساد کنڈگ ایں، ہاں۔ یعنی سیڑھی والا کتگ ایں۔ ادا چہ بلے تو کوہ سرا کہ سر بکپے، گوادر پوریں بازار ءَ شوق سرا گندے، ہرچ نیمگ چہ ظاہر بی۔ بلے ہمیشی کہ من کوہ گندے ہاں، من ہمے دران کوہ یاد آئیگیں، اے سک خطرہ ایں۔ گڑا اوشتگ ءَ پائدہ نہیں، پر دیما۔ پر، پر دیما۔ سلیم پر روان کنے۔ سلیم چنچو چیاں چیا؟ اے تقریباً ہفت ہشت اسٹیپ، ہاں۔ ہفت ہشت اسٹیپانی ما دو اسٹیپ اتکگیں۔ یکے شے، یکے جالیں۔ انچو ما آستے آستے روانیں دیما۔ شما گندگے تے۔ اے کوہ کپتا چا؟ اے کوہ کپتا مارا سلیم دلاپ کنگیں۔ ما بھی آستے آستے روانیں۔ دیما جنزانیں۔ منا ترسگائیں۔ کوہ سک نزدیک ایں مئے۔ بیا کنے چارنے برے۔ نی رستگ ایں۔ کم لوٹے۔ ہمت آرائینتا فضل ءَ و سلیم ءَ۔ من گوشاں رئے کموکے اتکے۔ ہاں؟ کمو رئے اڑے فضل دیم کمو لوٹے نی۔ چارمی گئے، چارمی اسٹیپ ما اتکے رستے۔ شما کائے تبیا نہ من شتاں۔ شے ما پدا روگا انگا بستر۔ شما گندگے فضل ءَ و سلیم وتی ہمت آرائینتا۔ فضل شندا کوہ بھی کپتا چا۔ پنچمی ایں؟ گڑا دگہ دو بچتا۔ دگہ دو بچتا۔ اچھا۔ بیا، بیا۔ کئے؟ او سالے بیا، برزا بیا نہ کن۔ شما گندگے بھئی، جالا ما ہمینچو برزا اتکگیں کہ جالا شما گوادر ءِ بازار ءَ اے لوگاں گندگے آ چہ حساب ءَ ظاہر بیگاں۔ او ما تقریباً کوہ ءِ نیم حساب ءَ اتکگیں۔ او تقریباً انگا کوہ ءِ گیشتری نیم شما گندگے ایر ایں، بلے نی ما دم برتا، برزا شت کت کنگا نہیں۔ ما پدا ہمدا چہ واپس بیں، پدا جالا رہیں۔ آنے ما گوادر پورٹ، نے گوادر پورٹ بھی دیما، آئی بھی ما بند ظاہر ہیں۔ او آئی دیمی زر گوشاں۔ شما اشکتا گوادر دیمی زر۔ او ہما دیر کوہ کدی کدی وقتاً ظاہر بی، بلے مرچی ظاہر نہیں۔ آ میدی کوہ گوشگ بی۔ او اے سائیڈا اے گودی ظاہر ہیں۔ اے سے پدی زر ہیں، گوادر پدی زر گودی ظاہر ہیں۔ او گوادر پشتا۔ اے واجہ ہستیں سادے کنڈگ۔ سادے کنڈگ باز وقتیں بنتا، ساد بیتگاں وقتاں ادا۔ سادانی سرا مردم سے کپتگاں کوہ سرا۔ چونکہ باز وقت پیسرا ادا سیڑھی بنائینگ بیتا۔ مرچاں سیڑھی نام تی مشہور ہیں۔ اے ہما گار ہیں، وقتیگیں گار ہیں، واجہ ادریسانی۔ اے جاگہ کمال ہیں، ہمائی کہ بستہ ہے۔ ما و نیم رایا اتکگیں، ما توستگیں۔ کمال مزدوراں، کمالیں بنائینوکا، کمالیں کہ ٹھیکدارا کہ بنائینتگے وشیں جاگہے۔ پوریں گوادر ظاہر ہے داچے۔ دوئیں دریا، بیچا شہر ہیں، اے گودی، اے دریا، اے یدار چو وش وشیں داچے۔ اے جاگہ نشتگے ترا وشیں لوکیشنے ظاہر بیگا ہیں۔ تو مارا مرچی انچیں جاگہے یارتا کہ ما بالکل برزا شت کنگا نہیں، پاداں جواب داتا۔ سک برزیں، چونکہ سلیم ایشی بارے شمارا گپ جا کہ ساد کنڈ گوشنتی، ما پیسرا نہیں تاں، پہلا رندے ما گندگی نہیں۔ بلے ما گوشاں اے مردماں کمال نہیں کہ ادا سر کپتہ ایر کپتگاں، کمال ہما مردماں وہ سادہ سر کپتہ ایر کپتگاں، انی وہ خیر سیڑھی ہیں، مردم سولہ گوما رو خیر تسی دم بر آیا، بلے گپ اش کہ روگ و آئیگا ای واسطہ سولہ نہیں، نہیں انچے کنڈگے، بلے ما انچو چارگاں کہ من انچو محسوس بیگے ایشی ء چیزے کار نے ادھورا ہیں، یل داتگے۔ چیا کہ اے ٹونگاں تو گندگے، اے ٹونگ چی واسطہ داتگن تھی؟ ادا است یک پریمے بداتیں، تاکہ مردمے مکپتیں و دیما نقصان مبیتیں یا ضائع مبیتیں، مردمے نقصان گونڈوئی یا کاری یا چکی یا نقصان میتکیں، بلے اے ٹھیکیدار برال یا جگاڑ کتا، اے کار نے ادھورا یل داتا۔ یا وہ ٹھیکیدار مان کتگاں و دگہ مردماں کشتگاں بھی شر نہ کتگے، پرچہ چوشیں چیزاں مردم نہ کشی۔ اے مردم ضرورت نہ، ادا انچیں خطران جاگے، انچیں خطران جاگے کہ اند مانی دران انچیں واقعہ بیتگا۔ اے جاگہ ما گندگاں ہما وڑا بالکل خطران، اوران ٹیما، گرند گواتان ٹیما بھی ادا آیگ نہ بی۔ او تقریباً مردم میاں بھی ادا کہ ادا باز تو نہ وشیں جاگہے۔ گلیں چاروکاں، انچو کہ فضل سلیم شمارا اے سیڑھیانی بابت ء سرپدی دئیگا اتاں۔ اے سیڑھی، اے کنڈگ سیڑھی گوادر ء تہا سک باز مشہور ایں۔ تقریباً ادا دنیا ء کنڈ کنڈ ء مردم، ہرچ کجیں مردم ادا کاینت ایں، ایشی ء ندارگ ء چارگ ء۔ اے باز وشیں ندارگے ایشی ء۔ انچو کہ تو برزا سرکپ ئے، ترا گوادر باز زیبا بزاں کہ خوبصورت گندگ کئیت ایں، ڈولدار گندگ کئیت ایں۔ مئے کوشش و جہد ہمیش کہ ما مطلب اے کنڈگ سر سر بہ کپیں، بلے چوش کہ مئے پادا مارا جواب داتا، بلے انگت ہم ما وتی ہما کوشش ء کنیں کہ ما اے کنڈگ سر سر بہ بیں و شمارا گوادر ء بازار ء سرجمی ء پیش بداریں۔ گلیں چاروکاں، ما ہمشیں ہمت کتا، پدا ہمشیں دیم پہ چڑھائی ء نیما سرکپان آستے آستے، دانکہ کجا دا کریں پدا دمبر۔ واو، زبردست فضل، ادا بچار۔ چونے جاگہ ہے بھی؟ کوہ ٹنگی۔ ہاں۔ ادا باز وشیں طریقے بنائینتگے، بلے کمو بیمناکیں جاگہے، مردم ترسی، چیا کہ کوہ ہے۔ سرا ہچ وڑیں بھروسہ کنگ نہ بی۔ کسی بھی وقت، اردو نہ کنا، بلوچی کنا، کجام بھی ٹیم ء ادا کوہ کپی تو مردم نقصان دا۔ ما و انچو یکے ما ترستگیں، دومی گپ شے ما ترستگیں۔ ہاں، یک دوئیں اوراں۔ ہاں، گلیں چاروکاں، اے بلاہیں کوہ، مردم شے چیرا چہ پتراں سڑ درکاں۔ کمالیں شی مردماں چون ٹنگ کتا۔ صالح بلوچ منی الا، ما و تستگیں، پادا مارا جواب داتا۔ اگاں ما مرچی بریں، نی گڑا شپی ما بالکل ناکارا بیں، ما میتگا بھی شت نہ کنیں۔ ادا وڑ نیستگ، ما بخترا بریں، ما دلمانگیں، ما ہمدا چے پدا واپس ببیں و پدا بریں جالا۔ چیا کہ شما برزا سال شمارا کوہ ہم پیش دارگیں کہ انگہ چنچو راہ ایریں۔ ما نوکی ششمی اتکیں۔ ایشی انگہ دگہ من خیالا، ایشی دنی من خیالا چار پنچ قسط انگا۔ سر کپگ واسطہ۔ مرچی ویلوگ ما ہمیدا چہ آسر کنیں، دیما پدا کاں انشاءاللہ۔ اگہ زندگی بی، گڑا ما پدا سہب ٹائما چوناہا کہ ما نی گرما اتکیں، گرما سر کپگ نہ بیگیں۔ گڑا دگہ ٹائم ما شمارا داں کہ ایشی سرا بریں پیش دار انشاءاللہ۔ او شما دعا بکنیں کہ مئے پاداں اللہ پدا انچیں زورے بدے، نیم راہ بیرو مکنیں۔ برزا شمارا پیش دار۔ فضل و سلیم ءَ چہ ہمت آرائینتا، منی ہم اب بچتگ ہمت پچ گپتگ، ما ہم واپس پدا روگا ایں جالا۔ نی انشاءاللہ دیمتر اگر اللہ ہمارا موقع دات، موہ دات، پدا ما کائیں شمارا پیش داریں۔ فضل لیمار لیمار پیدا کوہ چارگے۔ ہاں؟ چیا؟ ناکا پیڑ۔ ہاں؟ تو لونجان لونجان ہے۔ ہاں؟ واللہ، سک تست نے، ایر کپگا۔ ایر کپگا۔ ہاں، شاہی من کرا تو واب نہ کپے۔ سک مشکل ہیں۔ من سرکار کو اپیل ہیں کہ کوہ برزا سرنگے بجاں، ادا کہ بکپی جالا، انچو کہ دگہ مردمی چکا مکپی۔ جالا بکپی لوگاں تباہی کا؟ لوگاں نئے، لوگاں چہ دیر باز۔ اے اشتر چیشی پدل؟ زار سرکپ؟ آ اشتر ما گپے جاں، اشی زار سرکپ او ایر کپ۔ زار سرکپ۔ ہاں؟ زار سرکپ۔ زار سرکپ او ایر کپ نا، چی گپے جاں؟ بلے ادا بھئی نہ سرکپگ وشیں، نہ ایر کپگ وشیں، ہو۔ نہ تو آ ٹائم گرم میں تو تکو سرکپاں وا۔ نہ من گرم میں، تو گرم بیتی، نیم راہ بیرو کتی پی آپ بیتا، تو نیم راہ بیرو سرکپ، سر نکمے۔ ہاں۔ بتچ نا۔ ہاں، سرکپ نکو۔ ہاں؟ سالے واسطہ فائدہ گپ کہ سالے گوشی موتی وزن کم کم کنا۔ نہ، گوشن پیگا آپ کنا۔ پیگا آپ کنا، بلے منی تی وزن وشی گپے۔ تئی وہ پیگا آپ کول شوقو اگہ بتچ نا، نہ تچ چیا؟ مئی چی بچی؟ تئی وہ پیگا آپ با۔ ما یا ہمیں آپ بے مجھے۔ ما اڈا آپ ما، بولے۔ پیگ ما۔ یہ جاگہ بارہ چیزی چونا جاگہ ہے۔ اچھا، تو اس تک سر کپگا ہے نا؟ ہاں۔ پدا تو اتکے چاونا ہے۔ ما یک رندے سر کپتگے دم برتا۔ ہاں۔ تی نام کئے؟ من نام نصر اللہ۔ نصر اللہ، ما یک رندے سر کپتے دم برتا، تو پدا دومی رندا پر روگا ہے؟ ما دو سے رند شتوں سر۔ اچھا۔ ہاں۔ ما پاد ماد انچو درداں لرزگاں اسرا اوشتاتے۔ ایوڑ بی۔ ہاں۔ لوکی جاگہ کا ایوڑ بی۔ ہاں۔ چاما مود بنائے نے۔ بلے کو سکت رہا چاری۔ انی درانا واقعہ بھی تو اشکتا۔ کوہ مردمانی سرا کپتا۔ کوہ کپتا کہ گوادرے میں کجا کوہ کپتا؟ نہ، درانا، درانا۔ مئے ملک ہے، ادھر درانا نا۔ جیونی دا۔ تو جیونی ہے ما کیا؟ جیونی ہے، جی۔ اچھا، اچھا۔